دائي حليما، تون ته ٻهرياڙي جي عورت آهين. ڏي خبر متان تون ٻهرياڙي جي اندر ڳوٺن جي اندر گهمندي ۽ ڦرندي آهين. متان توکي اهڙو ٻار ڪٿي حسين ۽ جميل نظر آيو هجي. تون ڀلا ڪٿي ڏٺو آ؟ حضرت عبدالمطلب به چئي ٿو ته اما الله گواهي ته ان جهڙو ٻار عبدالمطلب پهريون ڪڏهن ڏٺو ڪرمپور ڀرسان ڳوٺ اصلاح خان بنگلاڻي ۾ جلسه سيرت النبي صلي الله عليه واٰله وسلم جو انعقاد ڪيو ويو، جنهن ۾ مولانا حافظ نصرالله چنا نائب امير جماعت اسلامي صوبه سنڌ، مولانا عبدالحفيظ بجاڻي ڊپٽي جنرل سيڪريٽري جماعت اسلامي صوبه سنڌ ۽ ديدار علي لاشاري امير جماعت اسلامي ضلع جيڪب آباد پنهنجي خطاب ۾ سيرت النبي صلي الله عليه واٰله وسلم تي روشني وجهندي چيو ته اسان مغرب جي ڪلچر کي فروغ ڏيڻ بجاء حضور صلي الله عليه وسلم جي سيرت کي اپنايون. هوڏانهن ميان عبدالغفور انڊڙ گادي نشين درگاهه جامي قبا فيض محمد بجراڻي، امير جماعت اسلامي يو سي توج حافظ شبير احمد سميجو، فدا حسين خان بنگلاڻي، عبدالرئوف خان بنگلاڻي، ماجد خان بنگلاڻي، پيارو لاشاري، الطاف سميجو، الهڏتو سميجو ۽ ٻين جلسي ۾ خصوصي شرڪت ڪئي. ان موقعي تي نعت خوانن آصف رضا، محسن بنگلاڻي، معشوق ملڪ، اسلم مهر، مير حسن ملڪ ۽ مدعي کوسو رسول مقبول صلي الله عليه واٰله وسلم تي نعتون پڙهيون. آخر ۾ ياد رهي ته علائقي جي سوين ماڻهن جلسي ۾ شرڪت ڪئي. G T N web news Karampur.